جوسے دے دکان والا۔ یکے؟ ہاں، یکے۔ برابر۔ میں کوئی بڑا جوس۔ تو اکیلا اکیلا والا گئے، وہ نئے ہوئے۔ اور لوٹی گڑا۔ تو سک لٹ وارتا۔ ما لٹ وارتا، حیوان مارا کہے جا گڑا۔ کہے جاتا مارا۔ دندے مارا جا۔ دندے ما انچو جاتا، یہ ماتا کی گیٹ تا برابر ہے۔ کراچی آلا ہم نے کتنا کراچی ہے۔ کراچی ہے، دو بندہ ہے، الدے۔ ملنگ ما تیجی۔ من عادت تئی متا ملنگ نہ کی تو بجنی میری۔ ماں کو ٹوکے تا بیہوش بیتا، ای ماں تو کی، ما میل لوٹا۔ اب ماما چتو جنگا انتے، بعد ماما کی میل لوٹا ہے۔ بچارے بھائی بلوچی میل لوٹا ہے۔ ما بلوچی منی گپا گوجا نا، ما بلوچی میں کہنا گوادے ماتے کا سریگا دیما داری میل لوٹے نا، ما اونا معاف کنے ہو، مشت مشتے بچا۔ ماما تتکا شما؟ ماما تتکا۔ ملنگا جتا، ملنگا نا بگو آدھے ہما متی کجا لگے گڑا، تو چیزی گڑا۔ جوسا لوٹن، مردم اکلا مکا پا، گانو کا جوسے لوٹن، جوسے بچا۔ بلے جوسے بیار، ما زاناں شما سک لٹ وارتا۔ لٹ وارتا، لٹ آئی بارے وارتا نہ وارتا، تو بلے ورے۔ جوسا بیار، جوسا بیار۔ ماوائی بوچی کو، ماوائی گڑا۔ بلے پنجی یکے بیتا، نہ ماوائی زی، نہ جوسے زی۔ تو پدا ہمیں ورے تا بابا واتی بھائی کا تو چون کنے گڑا۔ واتی بھائی کا آلو چی تو چیچی ہوا منی کہتا گڑا۔ شربتی نہ کھالی وارے۔ شربتی وارتا دو ماوا تو گوشتا۔ واتی بھائی کا یہ وارتا نہ گڑا۔ نہ وام نہ دکان والا۔ وام نہ ماوا گڑا بگو بیٹا پدا ما ودیانی گڑا۔ یہ ماوا پر ہمشی ناما۔ اگر ماوا گڑا پدا دیانی گڑا۔ جوس بھی جوس پیسہ تو بھی گڑا نا۔ جوس پیسہ دیا گڑا۔ آؤ نا۔ صحیح ہے۔ تو کجا رہو گا؟ ما تئی کرا بننداں نا، لوگوں یا پنجے گی، میں عزت رو۔ تو وتی باری کا کائے گیروے گیروے، من ایوارے نہ آوارے، پرانی وقت میں تچگے گڑا۔ بلوچے نہ تو دو نمبری اچھا، تو ور ظاہر گڑا۔ وتی باری کا ندیاں بھائی لوٹاں۔ ارے بیا ما ودیں تو اچھا، یاسر، جوسے بیار گڑا نا۔ او، آ گیا، آ گیا۔ بیا، بیا، بیا۔ پیسو ہی نہ رہتا گڑا۔ تو نامے والے منا کی جوس وار پیسو نہ داں گڑا رو۔ ماسی کانٹو لکھی گڑا۔ بس دلیانا نا گڑا۔ آؤ نا کہ لوگ ایسے داں داں تو تو نا۔ ماسی پیدا نہ داں نہ داں۔ منا گڑا انی گون نے گڑا۔ وہ تو مداتے ہم تیمہ گڑا واتا ہو۔ داتا نی ما ورگانی گڑا پدا ماسی ہو سکتا داں پیسو آؤ۔ دادا جوس ہوا تو خیر برتا۔ ماسی دیجن پیسے مدا نا تمو کارا کنا۔ دادا نا، کو چمپل اندر کی تے پتری۔ اچو گوشت چمپل ڈنا کش، چمپل ڈنا کش۔ دپ پچی بنی میں آدا ناما کو۔ مجھے پٹ جنایا۔ بیولی چلی آئے؟ ہاں، چیئے۔ چلی آئے، ہیچ کئی چینی پوجے پٹ درد کا جننا کم چاپے کنا۔ یہ۔ بلے اجامی بیتے گئے ریش سائے گا، پوجے چی پٹان چن کا ہدایت کا گئے۔ اب پیسر، پیسر ریش ساتے گتے، گریبی پوندا نی پٹ چتے گتے، گوشانی پٹ صاف کتے گتے۔ مرتا پونزانی پٹے ہلک پیسی اتے، ریشانی پنجاہ، پونز پٹے سادی۔ او گڑا شرے شرے نی دست سرے ژپے۔ او دست سرے ژپک باں۔ بلائیں کدی جاڑو اے بائیں دست سرے ژپک باں۔ واللہ۔ دلیان تیرے گپے گوشاں بلے۔ ہاں، چیئے پو؟ ملنگا گوشت کہ جنگی ہاں۔ بچا، بچا، انسان بے رمضان، بل وتی شدتا۔ چیا شدتا بل، ما بلوچی مردمیاں۔ یک جنگی ہنگا ہستی رمضان کئی گونا، ملنگے گونا۔ نی ما گوشاں نا، تئی موت ملنگے بنامی دانتر، ملکل موت مس کتا۔ ملکل موت من مس کتا، ممی حاتم ما بیوار بیتگا۔ او۔ ما بیواری من گتگی، ہو آدا پتا تتکا، آدا متتکے نا۔ من شریں دردی میچیتگ ملنگ آیا۔ نہ تو گہتر نہ کسر کن، شما دوئیں یک کہ تو گو آدا۔ شریں بچار گو، یہ آخری جنگ ہوا ہستیں۔ یہ جنگا اب یہ آجا کہتے ما فیصلہ کراں۔ یہ جنگا کنے ما۔ بچا تو کہ شتے نا منی ابرا نظیر گئے نا۔ ترا گندے ملنگا جت نا پدا یہ لوگا نہ پترے ترا گوشگے رمضان۔ رند موقع گوارا من نیشتا گلینتگی۔ آؤ۔ شری، شری۔ بکا، بکا تو بکا۔ کئے ملنگا گو من آئے رواں۔ ملنگا من دردی میچے نا چو من دل سد نہ چو من بلوچی مردمی ملنگا گو رائے لازم رواں ما۔ ہو۔ وات قسم تو دروغیں تسلا، زندگی بے ترا عذاب منی، جان من بیا منا ارے انتظار تئی، بے ترا ارے گوشی عذاب منی۔ ارے بیا نا، بزن بنے گلکار چک تو مزن پدا گلکار ماما تا پدا تا چیزی کہ وش و آباد باتیں تئی زندگی۔ ارے چی بلے برباد کت ما وتی زندگی۔ ارے چی وعدیانی پدا تو نیاتکے وتی۔ ماما چی تئی ودارا تباہ کو گرا دیا زندگی۔ وات قسم تو دروغیں تسلا۔ ما واجہ ایشی گونا پیسے کنگا، یہ ولی مردم ہے، گانے صحیح نہ کا۔ کئی گوما تکیہ، تکیہ گوما پیسہ و نبی گورا نا، مردمی گونا بکا۔ منا تئی گونا فیصلہ کنگی ہے۔ چونے فیصلہ ہے؟ گپ اسی ہے کہ منا ملنگا گو رائے روگی ہے۔ کجام رائے روے گورا؟ دیم there والا، پیدر والا؟ تو یہ ولی گپ جانا۔ ارے منا ملنگا گو بیری کنگی ہے، جنگی کنگی ہے۔ پدا جنگ کنے ملنگے گوما گورا؟ من بلوچی مردمی منی زارگ ہچو سد بی۔ تئی زادگ منی ہلا ہما ٹیما سد بی گو تئی جنازہ مردمانی کوپگا بی ودا گندے۔ ارے ماما گپے زانے جنگ منگا یل دے۔ رمضان نزدیک نماز شروع کن، دو ماہ لوٹی رمضان ترابی کو مشتر گڑا۔ ترابی ہما رندی گپے ترابی روی نماز بھی دے بلی ابرے منا ملنگا گو رائے روگی من جنگی کہیں گی۔ ارے بھائی ماما گڑا ما نیایا گڑا ہو، گو تو برو گڑا وت گڑا۔ تو کائے بیا نیائے میں، ما چونا جنگ زدائیں مردمے، ما جنگولے، ما وتی جنگ، ما وتی بیرا ہرو برو گرا، ما جنگی کنا ملنگ گونا۔ ارے بیرا چھتو گئے تی شاگو رنگ دردا نیا گڑا۔ شاگو را رنگی کے پتاو دردا گڑا۔ ما رائے شتگے تا، تو مدد تک کے نا۔ ما کایا گڑا، بلے من دیر اشتاں گڑا۔ آ، تئی مرضی ہے، تئی مسئلے۔ آؤ نا۔ ترا آئی گی انگو تو کائے بیا نیائے من پیسرا بگو، ما گڑا وتی تیاری وتی اصلہ مسئلہ زیرا۔ بلے ملنگا گو ما رائے رواں۔ بابا گپا سرپد بئے و نئے۔ جنگ ء پائدہ نے، لٹ ورے یکوئی لٹ ورے تو عادت کتا۔ ما بلوچ مردمے، ما نہ جنگا چی بی، جنگ مئے و کسے عادت، ما بنیاد چی جنگ، ہما جنگ زدہ ہیں مردمے۔ ارے بلوچی بلوچ گڑا مفت گڑا کسی گوما جنگ نہ کن گڑا نا۔ جنگ بی، ملنگا گو ما رائی رواں، نی منی ملنگ ما جا، منی دل نی شاد بی۔ تو گڑا ملنگا جنے گڑا؟ آ، رنگی گپے۔ تو تئی وڑا گندے گڑا نا، تو مارا وار کنے۔ آ، تلیانا وتی دل وارتا مکہ گپ جتا، ہاسی کتا۔ تئی من تو آجا گڑا سمجھائے گا نئے، دیان، تئی بیات میں سمجھا بھی آئے گا، نئے، نئے ہو۔ منی سمجھو شما دوئیں نئے آئے گئے۔ بلے تو منی سمجھا کم کم آئے گئے، وہ چتو، مارا موبائل لوٹی دشتارے واسطہ گڑا۔ اے انسان بے چیکل تو موبائل آ؟ سجے مردم وتی دشتار موبائل دے گئے گڑا، ما مردیاں گڑا۔ انا، چیکو دئیے؟ ما دے پیکج ما گڑا نا۔ ما جنگا گتا۔ پدا اے وڑیں گپ ہے۔ یک ٹچے گئے، منا سنگتی ہوتا تو سادے موبائل ودے ہاں، ٹچ ما دشتار دے، سادے آوت سجے شپا پیکج آؤ۔ برابر نہ کہ گورباما۔ ہچ نے the touch ما۔ آؤ نے گڑا۔ آؤ، کہ منا ٹچ کردے، ما شپا پیکج ما بدے، پیکج دیمی ہے تو۔ پیکج نا، ما موبائل لوٹے، تو گوشگا نا کہ کم نہ ورے گڑا۔ نا۔ بارے، بارے، تو بارے۔ منگنی نہ دیے تو ڈوک نہ ورے، موبائل نے تو ڈوک نہ ورے، چیئے دا نا۔ اے ورے مردم۔ ارے گڑا موبائل کو نہ دے، گڑا دشتار گڑا گپ مکن گڑا۔ انا گپ کنگی نہیں۔ رسول بخش کا وتی دشتار آئی فون داتا، ما کم سے کم کسان ٹچ موبائل ہے، بدیے ماما چیش گڑا۔ اے، دنیا ہرچی کرچی، ما دنیا دنبا کپے، ہم وڑا کر، ہم وڑ کنی۔ تو کہ ذمہ دو تو موبائل بدی، موبائل چی بدی؟ بھائی گپا گڑا۔ رمضان انسان بے، یہ اشیا یل دے، یہ گنوک کے تو ترا گنوک مکان۔ اکثریت پیسہ بھی، اکثریت دشتار موبائل دیں گے گڑا، ما بھی دیں گڑا نا۔ نہ دیے تو موبائل۔ کم مردم دے گا نہیں، زیادہ دے گا، ماما تو کہیں نہیں مارا گڑا۔ من ترا گوشاں موبائل بدی۔ آؤ نا۔ اے، موبائل لوٹے نا۔ کارڈ نا، جی گار بھی بڑے بڑے پٹکا پریشانی۔ اے، ہما گو بے نہ لوٹی شو پٹکا ترا وشن موبائل لوٹے نا۔ آؤ۔ برو کار کن۔ ما کار کنا، کار میں پت پیرو کنا کتا، ما چون کنا گڑا۔ او توبہ تو شر تو بنگنی چیا کتا؟ سیرا واسطہ نہ گڑا۔ یہ؟ ہمارے نشانی پیرک پیرک نہ۔ موبائل۔ اے پادا، پادا۔ شیطان درا۔ اے وڑے گوارا سمجھے ماما حالت۔ گوارا سمجھے۔ تئی موبائل گڑا من دوزاں گڑا۔ تو منی موبائل پر ما کترے ہر رات نہ کو تو بچار گڑا۔ تاو، تاو ہر رات بھائی کائے نہ کنے وتی موبائل راو۔ شر تو بر تو موبائل۔ راو، چیوڑ راو، بلے راو، پادے پر بھی گڑا۔ او شر تو برے گڑا من پیش دک متی موبائل برتا۔ تدا ما حال نہ دیاں برا۔ تو حال نہ دیاں۔ بھائی، من وت وت موبائل جوگا تو بچا۔ جذباتی مبے، موبائل وت۔ گپ یار گڑا مردم دیتا گنا گپ نہ کن۔ من گوشا موبائل بدی نا۔ او نا رمضان آئے گا نہیں۔ دشتا دبو لوٹے، سمبوسہ لوٹے، رائتا لوٹے، پالودہ لوٹے، جوس کنگ لوٹے نا۔ تو روچگی حالتا بار بار ہمرو تو دشتا لوگ توکے جوس کنے دبو چی بیاراں گڑا۔ ما وہ موبائل حق ہے، من دشتا حق ہے نہیں، بلے من موبائل حق ہے۔ موبائل تو موسم بھی مردم دگہ نا رابطہ کن کہ ہادا کجا ایں ٹیم با۔ تو موبائل حق ہے، دشتا حق من وطن گڑا۔ آؤ۔ آؤ نا۔ پتہ کہ ترا موبائل بھی ما کانٹیکٹ توکا بھائی ما رابطے کنی کہ اے ٹیم با ہادا کجا ایں۔ صحیح گوشے آؤ گڑا نا۔ ارے نا۔ تو بہن تو جاگہ یہ برا۔ تو بلے جذباتی مبے، ما سے تھہی نہ ور۔ تو بھی کو جذباتی میں ملنگے لوگا روگی نہیں۔ آ، رنجی گپے۔ رنجی گپے، آ، رنجی۔ ارے، چاہ بھائی لے کوئی کھانا کو۔ چاہ ورا، الوک دیا مچی۔ گلبت آرنگو کتا برابر کتگے۔ موبائل تہی نہیں ہو۔ او موبائل تہی نہیں کہ میں تو پالودہ ہو چشیر با۔ ادا ہم دبو جاتا میں سڑک پہ تک شتا۔ اے وڑے گپے آدھا شتا، نی میں وارتگی نا، بچتگی نا تو ورے ہو۔ ارے دام موبائل، جذباتی مبے۔ جذباتی مبے، تیرے دام موبائل۔ کدے کدے من یقین نہ کن ماما، تئی گوارے ہو۔ بیا، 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 بیا۔ ہاں، وتا یقین نہ کن۔ کہ میں بچتگی تو شروع پہ۔ دئی کے کونے ماوے واسطہ پالودہ پاتاں دشتارا۔ اے آدھا۔ اے بارے۔ کجا تو بیا یار، گارے بیا۔ اے برابر، برابر۔ اے وشے برابر ہے۔ کجا یار، تی سنگت و سیر چہ لوگ آئے گا نہیں؟ کجام سنگت؟ اڑے تی سنگت و حیدر ہیں، دیکھے سنگت تی کہیں؟ آ، حیدر سیر چہ اتکا لوگ آئے گا نہیں؟ آ، ظاہر ہے، شما لوگ نہ رہا۔ آ، ماما اشکن گڑا۔ کجی، کجائی؟ ادا لانچا یارو کے لانچا گون اتکے، سہ روچے اتکے، ہمدا لانچا واب ایں۔ اے لانچا کیا؟ آو، ہمیں لانچا تیار بھائی۔ ماما، گپا گوشا۔ ہاں، ہاں۔ تبا لانچا کے ہمارا مافیا دیرا کہاں ہے؟ اے والا کہاں ہے؟ میں استاد کا برو بیا۔ آؤ نا۔ برو، برو بیا، برو۔ مستگی، مستگی پکے وہ نیم نیم ہے۔ ہاں، برو۔ بابا۔ ادا مافیا۔ ارے بیا، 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 وشے حال ہے بچہ۔ صحیح ہے، صحیح ہے، صحیح نہیں، مستاگی بیار۔ بیا، بیا، چیئے پو؟ مستاگی بدن، مستاگی بدن، وشے حال ہے بچہ۔ یہ پو چیئے مستاگی؟ مستاگی، مستاگی بدن، تا گڑا گوشاں گڑا۔ نہ بلے چیئے مستاگی؟ پہلا تو آدم مستاگی ہوتے، آدم وشے حال ہے ہوا۔ برابر، برابر۔ بیا، بیا، مستاگی بدن گڑا۔ نہ، حال چیئے؟ چی بیتا تھا نا؟ حال تا گوشاں بلا، میں مستاگی بدن گڑا، موبائل ہے گڑا، ہما ٹچ موبائل ہے گڑا۔ چیشو گڑا، شوالا حالی گوں گڑا۔ نہ، شوقے کے حالی بھی نا، مطلب وٹ اچھے دے، بلے شوقے مدن تائی دپا شومے حالت کے حال نہیں۔ ارے برابر ہے حالے، قسم اور موبائل دے نہ دے، ٹچ دے۔ نہ، میں دیا ہو، دیا ٹچ۔ کئی قسم گڑا؟ یہ من قسم بس رکھو دے، کئی قسم گڑا۔ قسم وار گڑا نا۔ من قسم۔ تائی قسم ہے؟ نہ۔ تو صحیح ہے، سئے روچیں حیدر زی اتکگاں لانچا، سجیں مردم وتی لوگ اتکگاں، حیدر گوشی لانچا وابیں گڑا، اے وڑے حیوانیں مردم گڑا۔ حیدر اتکا؟ آؤ نا، سئے روچ بھی۔ گڑا، ایوان سنگتی ءَ گوشتا۔ تو گندے دروگ پہ بندے، گڑا بزاں تو برتگے من دستا ترا گوشگے آں۔ قسمیں دروگ بندگا نیا، حقیقت تو گوشگے آں، بلے تو اگاں پدا موبائل ءَ مریے نا، تو گڑا پدا ڈبل مرتگے من دستا گڑا۔ من چپل پادا بیا، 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 بیا۔ حیدر اتکا سئے روچے تو لانچا وپتا۔ آؤ نا، لوگا نیا کہ میں چیا گڑا۔ من سمجھائے گا نہ۔ حیدر بے منی کے ساتے نہ بے گڑا۔ سئے روچ نہ آئے گا۔ بھروسہ نہیں، ساری لانچ والا شتگا نا، بمبئی ممبئی نکاح کتگے، بلکہ حیدر دے نکاح کتا، آزاد ہوتا لوگا گڑا مرو۔ گڑا لوگا چیا ہے نا؟ حیدر یہ وڑے مردم نہیں، لوگا آیا۔ ارے ماما، اشے، اشے لانچ، اشے آئے۔ اشے لانچ ہے؟ آؤ نا ماما ہے۔ ارے ماما، حالا بدے، نیت کانگا جا۔ نہ، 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 انگا نیت کانگا، نیت کا۔ آؤ، برابر، برابر، بری، بری، لائن تی بری۔ آؤ، بیا، بیا، بیا۔ آؤ، ما پیدا کا، پیدا کا۔ صحیح، ما بھی ما اتکگیں، آؤ۔ لائن تی جالا، گرا لائن تی۔ تو میں تو میں استاد کا لائن تی۔ چمپل کا تو پادا لا چاو۔ چمپل منا دے، چمپل دے۔ بدار تو، برو۔ من نہ برتے نا۔ ارے تو ادا نہ برے، چھٹی آپ نہ۔ اے وڑے مردم دعوت صحیح پر تو نیا ہے۔ صبر، صبر، صبر۔ او بیا، بیا، بیا۔ مارا پلے نہ یار، ما جلدی ما کر کپا، ہاں، پتہ بیا ہو۔ او، چکا، چکا، چکا۔ چکا، چکا۔ بیا، بیا، بیا۔ بچا، ہمانے میں جمپ پکا کالی۔ ارے، آؤ، آؤ۔ ارے بیٹا، حیدر۔ بیا، بیا، بیا۔ پیدا کا، ارے، میں پیدا کا۔ اچھا، نہ کپے پاچ نہ۔ اے، نہ، میں جانا پیدا۔ پیر تو نیا ہوں گا، تو سیری وڑا ہے تو۔ آوا ہو، جے مارگا اتنا چیئے، چیئے، من سیری بجا۔ آ داماد آ کئے روچ بھی آئے، وہاں پہ آئے، بیا، بیا، بیا۔ لوگا نئے۔ داماد کچھ ناو دے، دکی دم دستا دیتا۔ سگریٹ کشگا چا؟ اچھا، یکی، ہاں؟ بچا، داماد بچا گڑا۔ یہ بھائی داماد۔ آ، حیدر ہے نا، ہو نا؟ پورا حیدر نہیں۔ اوکے۔ آ، حیدر ہے، چارے، آ، وتا کتا ملباری ہے۔ گڑا واجہ۔ تو حیدر ہے؟ ارے، عادت تو۔ ارے، اے وڑے مردم لوگا نہ آئے گا، سہی ہوتی اتکے، چیا؟ ارے، عادت تو ہے۔ ارے آؤ بچہ، تو لوگ آئے گا نا، چیا عادت بڑا؟ کیا حال ہے یار؟ برابر ہے، تو بھئی سگریٹ کشگے اکیلا اکیلا۔ چون کنے ادا یار؟ منا پجا کارے منا۔ یہ کہیں؟ آ، تئی وسک کے مستر وسک رمضان۔ گانے۔ رمضان ہمیشہ؟ آؤ نا۔ رمضان ہمیشہ؟ رمضان، رمضان یل دے۔ چتو یل دے، تی زالے بیاتے مستر کمبا۔ یلی دے نا، تو نکاح پچ بیتگا ما۔ گڑا ہے۔ من تو بیحال کو تھا، بچہ تو شتو کے سومالے چیئے؟ رمضان، اے لوگی مسئلہ ہے، لوگ حل کنے۔ میں برے تی سنگتے کو حال احوال کنا۔ آؤ نا، آؤ۔ تو حال کن، تو چون ہے یار؟ ما برابر ہے، بس تو گار ہے بھائی، تو ہمیں شتگے، منی منگنی ابھی نیت کے، تی کو زاراں گڑا ہو۔ تو منگنی کو تھا؟ ارے منگنی ما تئی زال ءَ گوشاں صبر برے حیدر کے، صبر برے، کاچی نی گٹا داتگ، شی ادو بدو منگنی بکن، برے حیدر کدی کئے؟ ما گوشت تو وفات بیتگ ولے؟ گڑا اے وڑے شومیں مردم ءَ، شنی بھائی چیشے گڑا؟ من گوشاں اشی دپ کوہ سک با۔ آ، کوہ نہ، آتیلا دپ سک بے بھائی شی۔ راست گوشے تو آدا۔ چو دیے دا بونڈی ہیل بی بی سڑی کرمی گنا۔ تو نہ سرے گڑا بارے۔ چو وقتے مشوتا سومالے ما نہ حالی نہ احوالی نہ ٹیلیفونی نہ مس کالی۔ رمضان، ترا غوث منی دستا جان۔ او نہ، اے وڑا جان ترا قلندر تو بھی جان۔ وش کہ تی گوار جنوزام بی بی۔ ارے بلے مردم حالے والے کا دنیا دریا روتے حالے والے بلے تی گوار اشتا تے بلے۔ دریا نیٹورک ترا، ترا کچھ ما۔ آدھا یک منٹ۔ تو ونی واب آ گئے۔ ما انی آ گئے واب تو۔ مچو۔ واب تو مارے مسوچ نہ، ما سوچ۔ آگا کنے سو نا۔ گت کے ما تے ما تو خدا وتی گوارا جنوزام کر۔ ارے باور کن، آتے ما، ما ہت کگا اسی شتا سومالا، ما تی چچو مائی ما دا یعنی کلا کپتگا۔ سنبھالگا یعنی۔ ارے گڑا سومالو کریم کا ہوٹل نہیں نا، سومالا مردم روان۔ ارے مردم حالے روان۔ ہیں جارے اتتا تبری۔ آیا اتکا۔ اے شما آرتا ہو؟ آرتا ہو، بنے، بنے۔ تئی ہمے عادت من دوست نبی۔ ارے مارا اودا رحیم بچ کا چوکا ہوتا، اسی تئی سنگت اتکا۔ سئے روچے لانچا وابے لوگ آئے گا، نئے شما زارا۔ لوگ ما آکا ہیں۔ چیا نہ آئے؟ اے وڑی مسئلہ تو کنگے، منگنی کنے منا اطلاع نہ دیے۔ ارے دریا اودا ٹاور ونے، نیٹورک ونے نا۔ ما شاید ما بھی گپا کنے، من داغ دے گی۔ بیا، بیا، بیا۔ بیا، بیا۔ من گوشاں نا، منی دماغ سک خراب۔ دماغ بلے، بلے، بلے۔ جالے۔ یار، اے پر ہر جاگہ منی حالا اس کو دیکھ کے کہ۔ بیا، بیا، زار مبے، اللہ ناراض بی بیا۔ سگریٹاں، زیر کو سگریٹاں۔ بلے، بلے، بلے۔ ارے بیا چتی بیا تیور کنگے نا گڑا۔ شما اے راہ چالا حیدر کجے، حیدر لائن گئے؟ حیدر آؤ تی بیا لٹو ہم تا گوشگے گڑا۔ یا اللہ، ما کئے راہ دات، حیدر ہم سے نہ کپی۔ پجا نہ آتا۔ ما نے کار پچ بیتو، پجا نہیں آتا۔ گجی ما گوشتا تو وفات بیتے وہی گپاں شما دوئیں نقص ہے، آئیے یل دے۔ حیدر کو تو بیا جلدی۔ دماغ خراب کنگے۔ جلدی رے، تچی رو۔ یہ فکری کنتی؟ ما پلے وڑا گڑا۔ تو پلے۔ چپکا ایرا کدی بھی تو ابھی حیوان مت چپکا کو چویر کا گڑا۔ بابا، تو چپے مردمی ہے نا، ہیرے تو مردم نہ ہے نا۔ تو مردم پادگا لار۔ پادگا لار۔ او، جائے، جائے، یہ چو ہیرا تھا، تو بیچارہ۔ خراب کنگے ماما بھائی۔ جلدی رہے گی کہ تھکی سے بھروسہ نہیں۔ نظر دلیا نمود ہے۔ دلیا نے تو ماتا کی چل۔ بیا، بیا۔ بیا، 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 بیا۔ بیا، بیا۔ تو ایرا پرے مصیبت۔ بیا بچہ۔ پیدا کا، پیدا کا ماما ایرا۔ نہ تچے حیدر کسانے۔ ارے تو نہ میرے، نہ میرے۔ بیا اے۔ ارے برے، برے، برے۔ ارے بیا، بیا۔ ارے برے، برے لوگا۔ کمال یار، دن ما مردم نہ سمجھے شما منا۔ تو مردم یا اللہ، تو ہمیں سہ روچ اتنا وقت کے لوگا نے۔ ما ترا گوشگا صاف گوشگا ما لوگا نہ آیا۔ اتا آئے گی۔ ارے آدے منگنی بیتا شما پتا منا توار نہ کتا۔ ارے ما تو کجا توار کنے نا؟ موبائل شمارا گون چی واسطہ؟ فون نہ لگتا، من جتا، ما بھی جتا، ما بھی جتا، نہ لگی۔ اچھا، نہ لگتا۔ آؤ نا، بے، بے۔ بازار تو چو مکا، بس مردم رش میں۔ وہ سبکی مردی بیا، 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 بیا۔ تو ٹھیک کرے جمع کتا۔ بیا، بیا، لوگا، بیا، لوگا، بیا، بیا۔ بڑے عادت ہے، پدا منگنی دے گی۔ آؤ تو بری ایک پدا مردم آیا وہ منگنی بھی۔ ترا گوشگا۔ ما وتی زیرگا پستے تو بری بری لوگا نا۔ نہیں، بتی نہیں، ہمارا اے تو بتا، اے تو لوٹا۔ سمجھائیں بیا تو۔ آؤ جی، لٹو میں تو اچھا گڑا بات ماری کا جنی آدمی لوگا چی مارتا۔ مطلب بس چلے، ہم تو بری لوگا بری۔ بڑے سامان ہے نا یار۔ سامان پکڑا بری۔ بری۔ موٹر سائیکل دیے کائیں؟ اللہ تو سومارا تو جنگا بیتے۔ تئی برات کے ہنسی گپ جن کے۔ بری، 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 شپا کتا بری۔ منا شاباش ہے۔ ہاں، من تیرے تھی یعنی حال باری چونا۔ مارتا وتت کا، مارتا۔ بس بیدار لوگا، تو مارتا نہ کر۔ نہیں تو اتکے میں دپے پچ کر کے مامو تا تو میں دپ پچ کر۔ بس کنشو ما کا رسوا کتا، ماما تو کمو آدم سا گپ کنی، آپ جذباتی دریا بیتا آئے گا نا۔ بیٹا گپ پیشے، منا شاباش نہیں۔ اے مرد شتا نہ جنین سد نہ لوگ سد۔ ترا شاباش ہے۔ منی اپشت شاباش ہے۔ تئی پتا شاباش ہے کہ تئی وڑے چکے پیدا کتگے۔ واللہ۔ او، او، تو بلے زامے جتا۔ ما وہ محنت شتگا، کارا شتگا۔ ارے من تو محنت روتی جنین کے تھان کے اندر شری من بیتگا، من مبیتے نا۔ بری کلیانی حال بری چونا۔ آدھا مفت منی سنگتے، آدھا کیا آدھا سنبھالو کہ مردی۔ تو بلے بس کر، ہم نے تو چیئے۔ یار، تو تی بیات سمجھیں۔ اگر وہ نزانہ مارتگ، جنگا مارتگ۔ جنگا نہ گڑا، اے مرد چیات کا بس یلے در من براتے۔ بیا، بیا۔ اگر اسی من شاباش ہے۔ ترا شاباش ہے۔ ارے بابا، من تے گوشاں، من تے لاتے تو کا منا بیزت کو تو من شو تیرے پجانے آ رہا۔ گڑا آؤ نا، دیر نہیں تگے۔ من بھی دیر نہیں تگے، ما باری شین کو منگو حیدر تو نے جواب ہی نہیں دیا۔ منگو حیدر تو نزانتا بھی ماما۔ تئی چی اثر دی بنی برات۔ پدا می گپے۔ دربیلو تو مسوتے۔ چی گوشتی؟ رائی دے، رائی دے، رائی دے۔ ہاں، یاد ہے؟ ہما گپ تو دلا کتا۔ ظاہر ہے، منی وہ دلا چی در نے۔ ہاں۔ زمینانی باری کا شما دیکھ کے ہر کے دربیلو ہے۔ اے، بس تینی کو پا، قسم کا، اے، اے، بیا، بیا۔ ہاں، جان چھوٹا ہو۔ ارے منی چپل، ہما گورا چپل۔ ما درستا چیزا کاری۔ ما درستا چیزا تو چیا کار ہے؟ تو چیا کار ہے؟ حیدر، حیدر، حیدر۔ بورڈ پیپر بھی۔ بورڈ پیپر بھی یا کتاب بھی منی کرے رہتی۔ نی بورڈ پیپر بھی ما لکھا دیے کہ تو ہی وڑی حرکت نہ کرے، جگہ سومالا روے پتہ کھائے۔ ما دست گڑا ہنی بھی حرکت گڑا۔ من سم شیطان سکرا پر تو بلے، بلے، حیدر، بیا۔ اے رمضان، آدا، آدا۔ تو شدی پوشی چمپلاں بیارے، گودام بیارے تے۔ گودام بیارے تے، بیار۔ یہ مگر سامان کسی، منی سامان کسی۔ یا اللہ، منی برات چی تو نا؟ دوتے نے من یقین نہ کسی سرا۔ من یہ چی سامان ہے، دو چلی چرنی ہے، دو چمپل ہے، دو یہ۔ سومالا بیتا، سومالا۔ بجی، بجی تی سگریٹ بجی رے، بجی تی سگریٹ۔ مردم گڑا۔ گڑا سگریٹ انی کا تی پورتا کنتی۔ شاباش، نے منے گڑا سگریٹ منی کیسگا دور داتگ انت، من چتگا انگا کیسگا کتگا۔ ترا منی گپ شاباش نے۔ اے وڑے مردم۔ یا اللہ، تو سگریٹ چیا کشگا ہے؟ ترا گوشاں دل جان سگریٹ نہ کشے، سومر تو پترگا نیلا مجبور انت۔ اے سگریٹ کشے۔ سگریٹ کا مجبور، سگریٹ سومر نہیں۔ دل جان۔ یہ سومر نہیں تو سگریٹ کشے۔ من بلے یکے پاکیٹا کٹے نا نا۔ اے نہ، نہ، ما کٹے بوتی جانا ہے، گودام ایدا خراب چیز سگریٹ مکش بھائی۔ ترا گوشاں ادا۔ چیشے ورا۔ سامانانی برگا۔ سامان نہ، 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 تو پدا پتا بوتے، اے وڑیں چک مردم کاری گڑا، سجد دے ماں۔ پتا بگوشتے، پتا۔ بری پسلا پی بری، منی مغزاں ورگیں، برو، پسلا پی برو، شودی برو۔ اے رمضانی بیل، بیل، ات دپا بند کن۔ نیکی بکن، نیکی شمارا دستا چی۔ زنا حیدر داشتی پشکے پچلا بیتی گڑا۔ برو، برو۔ ما کہ تئی بیا تبرے حیدر جان ہے، ما سک جنان تا گوشگا گڑا۔ تو نروے نہیں؟ گڑا بکواس کرے چیا گڑا؟ بیا، بیا۔ زور برد شیطان ءَ رپ کن۔ تئی بیا تا منی بنا ایئرپورٹ کرا یل دیاں۔ مردمے گڑا۔